Merhaba volê me işî we çû hezan we çû şolê we hatin. Rokê goşt fırnê kem bes heke vê ro xidre jî têkime. Cema kivorkayê potatane evne du potatane gêzer û bacanek reş û du pîvozekê têkime. Û ev jî kîlo nîv goşt e. Ona êşer hate heke têkime. Û cema zête moste dimsî bîberê سبع بهارات بیبر رش بیبر سور و زنجبیل و قرفه هکه تکنه و کمی برگستا تشتی خوب اونو تکنه که بارکو بسم الله که گی توف کم اونا مگی ششتن و حاضر کردن و دینانه ما اونا گی که نمازن کردن. اونا جمعه که تشتو پیوار کم اونا ابو سیرم که سیرم جی تاوی کمی از این که نو گوشت امسی بیبر أجي بیبر دمس ناس أبو سبع بهارات. أجي بیبر رشم. مكان زيت نيجي تيكني خوش اعملها فن از سلا في لها خمتيكن بني لاجاني كنا كوبش كم بونو ما بني لاجاني دوره بکن انا کدی سا گوشت وردا چیکم. ورکونه تیکن دوره بکن بنده گی تا چه حازکه تیکه. كيف بدي سو ملاو انوبه كزيت تكني بسم الله الرحمن الرحيم. هذه موسى خير مش تكني معني گوشت حشكنا هذا جدا دم سبي بارو نفسي بور نفس وانا موجودنا بيبر سور بيبر رش سبع بارو وزنجبيل و آه. که خواهش دکنه اونو چیز که زده درش سیروش تکنو من کر نوورم کر بوشقا تابلو كلامين كيجنوفكا نيفيا بعصرين اونو چیچ که مزاد به گوشتی و معنی یه حز که تکنه یعنی حز نو که عادی كم که گوشت تکنه شرحته هونو تکنه هونو بکن باقي شرحته ما كي که دینم سر هونو جدينا مسار. Sira îloç be. Guştî şişti bî. Tabii şu eleman. Ama sarogî diye. Ono bî. Ev çîçik ov min dikirê manê pê ew bibe. Binî legenê werdo. Deste xwe bişo. Bigirim, mana ba mixmixe. Mana bikin. ممكن فرنات هنا ساعة كي ساعة نيف كي كي تيتو فرناكا. بسم الله الرحمن الرحيم. بسم الله. نو حتى ساعة كي ساعة نيف كي برخوده ما ربن حتى وكان كيف فرناكا بكوجن شي باجي باكا. بسم الله الرحمن الرحيم. أنا كسر باكا. بسم الله الرحمن الرحيم. چی گم جوانا بی دلی که ترای بی مارم بخون ببینم خیر و خوشی و ساعت خود به من رو بنشی لایک اشتراک.